اسٹیشن ہے؟ دیکھو، this is the butler now. Yeah. Kitchen, no kitchen. Okay. No kitchen. الرحمن الرحیم، السلام علیکم جی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، خوش ہوسو تے باش ہوسو۔ سچی گل بہت ایسی خوشی ہونی ہے کہ بندے کی کسے ویلے یاد ہی کونی رہنی کہ ویڈیو سٹارٹ وی کرنی ہے۔ تے باقی میں لیٹ جلیا گیا وا ساں، تے ہن واپس مڑی کے اچھنا، تے میں لیٹ جیہڑا نا مسیں یاد آئی ہے کہ ویڈیو بنانی ہے۔ تے باقی جلے بندہ لیٹ جانا نا، تے فیر جلے واپس مڑنا، فیر اتنا پیار محبت کنی کے اچھنا ہے۔ تے باقی چلو تساں ویڈیو تکو، تے فیر انشاءاللہ ملنے آں۔ ہاں جی، ماڑیاں بھیناں تے ماڑے بھرا، اساں رادرم پہنچے آں کہ اک ماڑی خالہ اتھے رادرم ہونے تے انہاں جیہڑا نواں مکان گھندا سی، تے اساں سارے تو پہلے لیٹ جلے آں تے اپنی خالہ کی مبارکباد پیش کری چھوڑاں۔ اس ٹائم ماڑے نال ماڑا کزن عدنان تے نال ماموں۔ السلام علیکم۔ تیرے واسطے آسان۔ پہلے خالہ کی اتھے مبارک پیش کراں تے فیر اگے جلاں۔ Cousin, how are you? I'm all right, I'm all right. چلو، باقی انشاءاللہ ہن اتھے مبارکباد پیش کرنے آں تے فیر انشاءاللہ کلی۔ اتنے ماڑے چکر برمنگھم کتھے نہیں لگے جتنے ماڑے تے اس مسیرے نے اتھے لیٹ اچھی لگے نا مسیرا، ایہہ گل ہے نا۔ تے باقی ہن اساں آئی گئے کیونکہ ماڑے اک نکا ماما تے انہاں نی فیملی تے اک بڑے ماما گئے سن عمرے پر۔ تے پہلے جلنے آں نکے مامے شبیر نے گھر، اتھے مبارک پیش کرنے آں تے فیر انشاءاللہ ادھر۔ تے باقی چلو۔ دیکھو، this is the butler now. Yeah. Kitchen, no kitchen. Okay. No kitchen. ہاں جی، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، جیسے میں تساں دسیا سی کہ مامے ماڑے عمرے پہ گئے تے اس ٹائم ماڑے نال نکے ماموں، ماموں شبیر موجود ہے، دوسرے ماموں ماڑے نال وی موجود، ماموں زرک وی۔ تے باقی ماڑی وی فیملی اتھے موجود ہے، تے انشاءاللہ ساریاں نے تساں نال ملاقات کراساں، لیکن سارے سے پہلے تے میں نکے ماموں نال ملاقات کرنا، کیونکہ انہاں نے ماشاءاللہ دوست احباب نی لسٹ جیہڑی تکی جائے نا تے کافی ہے، تے بھیناں بھرا پاکستان تو وی انہاں کی مبارکباد پیش کرنے سے کافی، اور برمنگھم تے میں کافی بھیناں بھراواں نی مبارکباد چائی کے آیا، تے اج انہاں گل کرنے۔ السلام علیکم ماموں۔ وعلیکم السلام۔ اور سناؤ، سب ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے۔ کیمرہ مین کی میں آکھاں تھوڑے جے ماموں نے قریب آئی جو، کیونکہ مائک کونی، مائک تو انہاں نی آواز لئی جاسی۔ سارے تو پہلے تے ماموں سارے اپنے دیس نی طرفوں، ماڑی طرفوں وی، پوری فیملی نی طرفوں تساں کی بہت بہت مبارک ہے عمرے نی۔ خیر مبارک، خیر۔ تے اور سناؤ، کیسا رہیا سفر ماشاءاللہ؟ بہترین ماشاءاللہ، بہترین۔ جی۔ بہترین، ویری گڈ ایکسپیرینس، چنگا ایکسپیرینس رہیا۔ تے سارے تو پہلے مدینے پاک گئے ہو؟ ہاں، مدینے گئے۔ تے کیسا سی باہراں اتھوں جلے، کیونکہ ہر مسلمان بندے نی خواہش ہونی ہے کہ میں نبی پاک نا روضہ تکاں، خانہ کعبہ تکاں، کہ تساں اتھوں تکی کے آئے ہو؟ اتھے ماشاءاللہ ہر بندہ جاؤ تے کیفیت ہی ہور ہوئی جانی ہے۔ جی۔ بالکل، باقی دنیا بندہ بھلی جانا ساری۔ جی۔ تے حضور صلی اللہ علیہ وسلم نے روضے پر اسپیشلی۔ جی۔ اتھے ماشاءاللہ زبردست سی۔ جی۔ تے کوشش کیتی ہے اگلے پچھلے گناہ شناہ بخشوانے نی۔ اچھا۔ اللہ پاک قبول کرے۔ آمین۔ ہاں، تے ایہہ کوشش کیتی ہے، چلو جیہڑے کوئی دیہاڑے رہے ہاں۔ جی۔ تے مسجد نبوی تے خانہ کعبہ چ اتھے نماز شماز پڑھی ہے۔ جی۔ تے باقی دعا کیتی ہے دوستاں یاراں واسطے، سب واسطے۔ چلو، پچھلے خانہ کعبہ پہلی نظر پئی ہوئی سی، تے کیسی او تے بندہ بیان وی نہیں کری سکنا، فیلنگ جانا۔ ہاں، زبردست، ماشاءاللہ۔ جی۔ تے او تے جتنی دیر تکنے رہو، اللہ کچھ وی نہ پڑھو تے اللہ خانہ کعبہ کی تکنے رہو تے ثواب ملنا رہنا بندے کی۔ ہاں۔ جی۔ تے دو عمرے کیتے نے بہترین۔ جی۔ تے باقی جیہڑیاں وی بھائیے چار پنج کیتے نے۔ جی۔ نکے وی ارباب وی سارے، تے باقی اتھے ہور دوست یار پاکستان نے وی ملے۔ چلو ماشاءاللہ، کیونکہ میں تساں نی تصویراں تکنا رہیا کہ کافی اتھے ملاقات نہیں ہوئی سکی جیہڑی اتھے تساں نے مدینے پاک تک، کیونکہ کافی دوست احباب گئے ہوئے سن۔ ہاں۔ تے باقی ماموں وی ماڑے نال موجود نے۔ ماموں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے، ٹھیک ٹھاک۔ چلو ماشاءاللہ، ہن صحت ٹھیک ہے تساں نی؟ بہترین۔ پاپے کوئی با کیمرے جیہڑا پہلی واری کیا محسوس ہونا، نواں بندہ جائے تے کوئی فیلنگ کیا ہے یا تیرے کوئی حضرات کوئی تکنے بھائی؟ یرا فیلنگ او ایسی ہونی ہے، بندہ بیان وی نہیں کری سکنا۔ بالکل۔ ہر بندے نی۔ تے اللہ پاک اتھے ہر بندے کی کھڑا ہے۔ تے اتھے آٹومیٹک ہی تساں نے مطلب ہے جی، باقی تساں بھلی جانے ہو، باقی ایہہ کم کاج یا دنیا نے باقی معاملات سارے بھلی جانے ہو تے۔ جنون آلے بندے وی اتھے ملے تے کہ پاکستان نے وی، اتھے نے وی، جیہڑے کوئی قریبی جاننے آلے وی، ٹھیک ٹھاک۔ کچھ تے چلو رابطے وی سن، اتھے گئے تے کچھ اتفاق نال ملے نا۔ جی۔ جس طرح اپنا خادم او کالونی آلا، اک اساں مطلب بکروال ملی گیا۔ جی۔ اساں جوید بھٹی سی اس رہنا۔ جی۔ کچھ اتفاق نال تے کچھ انہاں نا کوئی ایسی رابطہ تے۔ تے دوسرے ماشاءاللہ تساں خوش نصیب ہی رہے ہو کہ پوری فیملی تساں نال۔ آ، کٹھے آ، فیملی نال گئے ساں تے چلو۔ کیونکہ میں کہ بھیناں بھراواں دسنا ہونا کہ اک بچہ اتھے نی بورن پیدائش، تے مسیر ماڑا جیہڑا ارباب ہے، بالکل۔ کہ اتھے جائی کے میں اس نال انٹرویو کرنا نہیں۔ میں ہن جیہڑا نا اس نے پچھنا ہے انشاءاللہ۔ Hamza, what would you say in English? Tell for the young lads what's it like or experience down there? First time seeing Kaaba, emotional and you can't really explain the feeling. کیونکہ ینگ جنریشن تکنی ہونی ہے، کیونکہ او آج کل جیہڑے دور ہے نا، ماشاءاللہ ٹی وی، اس تو بعد یوٹیوب، سوشل میڈیا، لوگ کافی بچے جیہڑے نا اسلام دا جیہڑا نا واپس اچھنے پے، مکے مدینے جیہڑا نا جانے پے۔ تے تساں کی مبارکباد پیش کرنا ماشاءاللہ۔ تے جی۔ تے باقی ماموں۔ Yeah, I'd just like to say that if anybody's got family, kids or anything, it's well worth taking all your family down to Umrah or Hajj. It's well money invested. And just class it, even if you class it as a holiday, it's still beneficial for you. So that's my advice to everybody. جی۔ تے باقی ماڑا اک کزن ہور بیٹھا ہوا اتھے، صلاح الدین، ماشاءاللہ، اس نی اج برتھ ڈے وی ہے۔ His birthday is 9 years old today, Salahuddin. اس نی وی جیہڑا نا ہیپی برتھ ڈے پیش کرنے آں۔ تے باقی اک نکا بڑا ماما رہی گئے، تے انشاءاللہ انہاں کی تکنے آں کتھے تے فیر انہاں نال ملاقات کراں تے انہاں کی مبارکباد پیش کراں۔ تے باقی جزاک اللہ۔ ہاں جی ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، پہلے میں تساں نکے مامے نال تے انہاں نے بیٹے نال گل کرائی سی، تے اس ٹائم جیہڑے بڑے ماموں ماڑے نال موجود نے، تے انہاں نا ناں چوہدری محمد بشیر ہے، تے بڑے بڑے ماموں۔ تے انہاں نے آخیا جانا کہ اسلامی طور پر، مذہبی طور پر ماشاءاللہ انہاں نے علماء کرام اتنے دوست احباب نا کہ بندہ سوچی وی نہیں سکنا۔ تے اے صرف ماموں نال گئے سن کہ انہاں کی گائیڈ کرنے واسطے، کیونکہ انہاں ماشاءاللہ کافی حج تے کافی عمرے کیتے ہوئے، تے کافی انہاں کی ایکسپیرینس وی ہے وے۔ تے باقی انہاں کول ہی پچھنے آں کہ ماشاءاللہ اتنا پیار محبت دین نال، تے او کس طرح ہے۔ السلام علیکم ماموں۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ سارے تو پہلے تے تساں کی مبارکباد پیش کرنا، ماشاءاللہ تساں وی عمرہ حج ادا کیتا۔ تے کیسی فیلنگ سی ماشاءاللہ، جنوں تے اگے تے کلے چلو جانے رہے ہو، ہن ماشاءاللہ اپنے پراؤ نی فیملی کھڑی سی۔ ماشاءاللہ، پہلے تے پہلی دفعہ گئے نے بھائی تے فیملی سی۔ جی جی۔ تے تھوڑے جے گروپ نال جانے چاہنے سو تے میں چلو میں اگے دو دفعہ گیا اتھے۔ جی جی۔ میں چلو میں وی ایکسپیرینس اپنی جیہڑا نا کراں وی کس طرح وی گائیڈ شائیڈ کری نا۔ جی۔ تے می تقریباً پتہ ہی سی کیا طریقہ کار ہے، کیا کس طرح کری نا کیا نہیں۔ جی۔ تے ماشاءاللہ تھوڑا پہلی دفعہ گائیڈ کیتا، میں کیا تھا تھوڑا نروس ہاں۔ جی۔ ماشاءاللہ مگر پتہ نہیں لگا، بہت سموتھ صحیح جیہڑی ہر چیز نا۔ جی۔ صحیح جس طرح کری نا سی اس طرح ہوئی ہے۔ تے ماشاءاللہ پہلے اساں مدینے گئے ہاں۔ جی۔ 7 دیہاڑے اتھے مدینے، اس تو بعد جیہڑی نا اتھے جنت البقیع، ریاض الجنہ اور باقی زیارتاں شیارتاں ساریاں کیتیاں۔ اس تو بعد فیر جیہڑا 7 دیہاڑے مکہ، اتھوں رستے چوں جیہڑا احرام بنی نا، میقات چوں، مسجد علی چوں۔ جی۔ تے اتھوں سدھے تقریباً 4، 5 گھنٹے لگنے گڈی پر۔ جی۔ تقریباً اتھوں فیر ہوٹلے پر سامان شمان رکھی تے فیر تھوڑی جی ریسٹ کری نا، فیر تساں سٹریٹ اوے عمرہ کری سکنے۔ فیر اساں عمرہ کرن گئے آں۔ جی۔ ماشاءاللہ عمرہ شمرہ کری تے فیر فارغ ہوئی ماشاءاللہ۔ فیر اس تو بعد وی کافی عمرے کیتے ہن تے طواف وی۔ اس ٹائم کافی بھیناں بھرا تساں تکنے ہوسن جیہڑے انگلینڈ نے اندروں عمرہ کرنے سے جانا یا چلو اگلے سال حج کرنے سے جاسن، انہاں کی کیا تساں گائیڈ کرنا چاہنے ہو؟ کیہڑی کوئی ایپ ڈاؤن لوڈ کری کنن، کیہڑی کوئی چیز کول رکھی کنن کہ انہاں واسطے گائیڈ اک چیز ٹھیک ہے کہ چلو جلے جاؤں تے کوئی چیز نی تے پریشانی تکلیف نہ ہے، کیونکہ دوآ نواں ملک ہے، اے وی انہاں نی قومی زبان عربی ہے، تے اتھوں جلے کوئی بندہ اردو سپیکنگ، انگلش سپیکنگ جانا تو اس نے تے کافی تھوڑی مشکل نہیں ہوئی جانی؟ زیادہ جیہڑی ہے نا بکاں شکاں لبھی جانیاں۔ جی۔ طریقہ کار کس طرح عمرہ، حج کس طرح کری نا ہوئے۔ جی۔ او تھوڑا جہا بندہ تکی کنے تے اس نے تھوڑی تھوڑی سمجھ لگی جانی ہے۔ جی۔ باقی تھوڑی بہت سمجھ لگی جانا تے اگے تساں اتھے کسے بہوں بندے ہر زبان نے وی، انگلش وی، اردو وی، عربی، مگر انگلش والے وی کافی لبھی جانے۔ جی۔ اگر کوئی تھوڑا بہت نہ سمجھ لگیا، تساں گمی جاؤ یا غلط رستے لے جاؤ، جی۔ تساں پچھی سکنے تو تساں سدھے رستے پر بائی سکنے۔ تو اتنی مشکل شکل کوئی نہیں، ماشاءاللہ، ہر چیز آسان ہی اتھے۔ چلو۔ ماشاءاللہ، چلو میں ہر سے دعا کرے کہ اللہ پاک چلو اساں کی بھی کسے دے جیہڑا نا او مدینہ پاک دسن، کیونکہ ہر مسلمان بندے کی خواہش ہوندی ہے۔ انشاءاللہ، بالکل، ہر بندے کی۔ خواہش ہے، اللہ تعالیٰ ہر بندے کی، جس بندے کی خواہش ہے حج تے، اللہ تعالیٰ اس کی ہر حاجت پوری کرے، تے مدینے میں تے مکہ بھی اللہ تعالیٰ توفیق دے ہر بندے۔ آمین۔ تے دوسری گل ماما، اے لوک آنے تکی سکنے کہ امیر بھی بندے کدے نہیں اپنی زندگی جانے، تے تساں کہنے ہو کہ پیسے اس لحاظ نال کوئی اہمیت نہیں رکھنے، صرف ادھروں جب تک منظوری نہ، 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 پیسے شیسے نا کوئی تعلق نہیں۔ جتنے کی اللہ تعالیٰ تساں نہ بلایا اپنے گھر، جتنے جس بندے نی نصیب چ ہے نا۔ ہن اساں جلے گئے نا تے اساں آپوں حیران ہوئی گئے، بڑے بڑے غریب بندے، کوئی بکروال، کوئی تقریباً بالکل جس طرح نہیں غریب، بالکل غریب بندے جنہاں کول بھی اتھا آمدن شامدن کی نہیں۔ اللہ تعالیٰ انہیں توفیق دتی ہے۔ ماشاءاللہ۔ مگر کسے تھرو ہور کسے کرایا، مگر توفیق اللہ تعالیٰ اسے کی دینا جسی اللہ تعالیٰ اپنے گھر بلانا۔ بالکل۔ ہن پیسے والے بھی کافی بندے جانا، مگر کتنے ہمارے دوست یار بڑے بڑے ٹائیکون بزنس والے نے، مکان شکان نے، مگر نہیں اللہ تعالیٰ انہیں توفیق دینا، نہیں جائی سکتے۔ چلو، ماشاءاللہ۔ میری دعا کہ اللہ پاک تساں نا جڑا عمرہ قبول کرن۔ آمین۔ جڑے بھی بھیناں بھرا تکنے، اللہ تعالیٰ دعا کرے کہ اللہ پاک سارے مسلماناں پر آسانیاں تے رحم و کرم فرمائے، تے خاص طور پر جڑا سارے فلسطین ہے، اللہ تعالیٰ اس پر رحم و کرم فرمائے۔ آمین۔ باقی انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملاقات ہونی ہے، تب تک فی امان اللہ۔